بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحبک یا سیدی یا حبیب اللہ۔ السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیڑی ناظرین ویڈیو دسی رہیا نیو ٹاؤن چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، گزشتہ روز جیڑا قاضی رضوان صاحب نال جیڑا حملہ ہویا، اس نے حوالے گل بات کرنے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی، صحت پاک ٹھیک ہے ہن؟ اللہ نا شکر ہے، تقریباً تساں سامنے آں۔ ٹھیک ہے، کیا حالت ہے؟ اے سارا لگیاں سٹاں اتنا سرا چ۔ ٹھیک ہے، اے سامنے سٹاں لگیاں۔ اچھا، قاضی صاحب، تھوڑا سا اچا بجنے ہو، اے دسو تساں مکی کیا واقعہ ہویا، پوری سٹوری دسو، کیونکہ ساڑے بھین بھائی جیڑے انگلینڈ بیٹھے، ہور وی دوست می فون کرنے ساں کہ انہاں نا موقف کنو، اسی دسو کیا حقیقت ہوئی ہے، کیا واقعہ ہویا پورا؟ حقیقت اے ہوئی ہے کہ سب تو پہلے انہاں نال پچھلے ہفتے ماڑا تھوڑا جہا مسئلہ اے بنتا سی کہ اک بندہ غریب ہے بہت زیادہ، اس آٹا گھننے واسطے گیا تے انہاں اس نا کارڈ ضبط کری گھندا کہ تکی آٹا نہ دینا، کہ تو پچھلے ہفتے آٹا کھڑیا، اس ہفتے تی آٹا نہ دینا۔ او بندہ ماڑے کول آیا، اس بائی ہے، میں یار تی پتہ سی، میکی کون سی پتہ اس رول نا۔ تے ماڑے سے کارڈ ضبط کری گھندا نے۔ میں انہاں کول گیا، انہیں میں ساری صورت حال پائی ہے، میں یار اے طریقہ غلط ہے، اتھے بندہ رہنے آلا سارا سسٹم ہے۔ تے نہیں 14 دن چھیاں بندیاں نا آٹا 14 دن نہیں ہونا، تے تساں سارے ہی آٹا اسے دو دو ترے ترے بندے ہونے گھرے نے، تساں آٹا دئی چھوڑنے ہو۔ تے اسی آٹا تساں نہیں سی دینا، لیکن شے کارڈ ضبط نہیں سی کرنا۔ نہیں کرنا چاہیے، صحیح گل۔ ایسا شے کارڈ اس نا مڑی دوسرے تیسرے دن اساں واپس بھیجی دتا، کسے نے ہتھ بھیجی دتا۔ میں چلو ٹھیک ہے، تے نیکسٹ ہن اے کم کریا کرساں کہ میں ہی سارے جاننا، تے میں تکیا کرساں کہ واقعی تساں حق پر فیصلہ کرنے ہو یا بے حقا فیصلہ کرنے ہو۔ اے گل ہوئی ہے۔ اس تو بعد پھر جے سسٹم سٹارٹ ہویا، منگل کی جیڑا آٹا آیا، میں اتھا گیا، گل بات ہون لگی سی۔ چھوٹیاں چھوٹیاں میں ویڈیو بنائیاں، صرف آٹے نی بنائی ہے۔ تے اس تو بعد جیڑی مرداں نی لین سی، اس نی میں ویڈیو بنائی۔ لیڈیز کوئی بنائیاں ساں؟ لیڈیز نی ذرا ویڈیو، او ماڑا فون پوری دیہاڑ تھانے رہیا، کوئی ویڈیو ماڑی ثابت نہیں ہوئی لیڈیز نی۔ جی۔ نہ فون۔ اچے نی میں ہن اک صرف اتنا بس ہے کہ کبیر ہے جس ماریا ہی ہے نال، اس ماڑے کناں نال لایا فون۔ ٹھیک ہے۔ میں گل کیتی ہے تے انہاں اتنا ہی آخیا کہ انہیں نہ چھیڑو تے رہن دیو۔ میں آخیا جی میں ناجائز نہیں نہ چھیڑنا، اگر اے غلط ہوسن تے میں چھیڑساں، تے میں ہن اپنا آٹا گھنی تے میں جلیاں واپس۔ ٹھیک ہے، اتھا آٹا گھننے تے جان لگیا سا تے انہاں اوہے ٹسل، اوہے سسٹم سی سارا کچھ۔ ٹسل رکھی اس نے، حافظ کبیر صاحب نا آیا، پھر نمبر جا آٹے نا، انہاں اے کم کیتا، کھلایا سی لینا اچ بچہ۔ ٹھیک ہے، آپو سکول سی نا، شکیل سی جڑا ناں لکھن لگیا سی، اس میں آلا ماریا، ادھر آ۔ میں گیا، میں کیا ہویا؟ آخیا، اے کوئی طریقہ کار ہے، انہاں بچے کی بھیجیا، بچے سکول پڑھنے اچھنے گا، تے انہاں لینا ہی کھلائے آ۔ میں اے کم کرو، آٹا نہ دیو۔ انہاں غلط کیتا، حافظ صاحب غلط نا، تے انہیں آٹا نہ دیو۔ شکیل اے کم کیتا، انہیں آٹا چائی دتا۔ میں ٹھیک ہے، مڑی اساں پرے میں گلاں کرن لگیا ساں، مڑی پھر شکیل میں آلا ماریا، آنا ادھر آ۔ گیا میں کیا ہوئے؟ اے تک حافظ کبیر نا پھر شے کارڈ آئی گیا، کوئی گھرے نہیں فیملی نا۔ ٹھیک ہے، میں شے کارڈ میں ہمیں دسو۔ میں شے کارڈ تکیا تے انہاں نا سی، میں ہوئی سکنا انہاں نے ہمشیرہ بکھرے نے، ہمشیرہ نا سی۔ اس آیا جی اساں ذاتی نے جاننے آں، ایک گھرے نے چھ فرد نے، بکھ نہیں رہنے۔ میں اے کم کرو، شے کارڈ تساں ضبط کری گھنو۔ آٹا نہ دیو، اگر تساں نظر غلط نا۔ اچھے جے کبیر سی، او کول کھلی تے بولیا ہونا کہ بھائی جی تو بڑیاں ویڈیو میرٹ پر بنانے، بڑے تو غریباں نے آواز بلند کرنے تے اے ویڈیو کیاں بنانے؟ اے کیاں نہیں بنانا؟ ٹھیک ہے، امیدوار سی، ٹھیک ہے، ممبر نا۔ اس چاہے میں ماریا دھکا، جا تو پچھے ہو۔ میں دھکا کیاں مارنے آ؟ میں اتھے کھلتے آں، گل کرن لگے آں، دھکا کیاں مارنے؟ ٹھیک ہے، اس تو بعد اتھے تک نامی ہوئی ہے تے می مارن لگا پیا، پیر جائی بھی اس ماریا۔ ٹھیک ہے، مڑی پھر شکیل ہی مارن لگا پیا تے کبیر ہی مارن لگا پیا۔ اے سب ہویا، مڑی انہاں اتھے درخواست دئی آئے کہ تھانے کہ عورتاں نیاں ویڈیو بنانا سی۔ تے ایس ایچ او صاحب نا میں دلوں شکریہ ادا کرساں، انہاں ہر لحاظ نال تعاون کیتا۔ میں اتھے تھانے کھڑیا نے، پہلے میں اندر بھالی چھوڑیا نے کہ مڑی فون مارا گھندا نے، اسے ویلے فون چائی گھندا سا، جو ہی میں تھانے۔ ایس ایچ او صاحب فون مارا تکیا تے کوئی وچ ویڈیو نہیں سی، نہ کوئی لیڈیز نہیں سی، تے نہ کچھ۔ تے انہاں جو مرداں نی وچوں ویڈیو نکلی سی یا نہیں نکلی نے؟ کیسی؟ جیڑے جینٹس نی ویڈیو بنائی، او وچ ہے سی؟ او وچ آٹے نی ویڈیو ہے سی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، صرف آٹے نی، کوئی لیڈیز ویڈیو۔ اتھے ایس ایچ او صاحب آکھیا کہ تساں نا کہہ کم بننا سی، اسی مارنا، اے دا اے فون، ٹھیک ہے، اس نے کتھے فون ہے؟ ٹھیک ہے، لیڈیز ویڈیو کونی ہوئی؟ کوئی ویڈیو وچ ہے ہی کونی سی جی۔ اساں اپنے فیملی نا احترام کرنے آں، اساں تے اساں وکھرے، ساری فیملی ساڑی ہونی ہے۔ صحیح۔ ٹھیک ہے، اس تو بعد اے عوام علاقہ کی چاہینا کہ اساں ویسے گھروں باہر نہ نکلن دینے۔ ٹھیک ہے، اتھے فیملیاں اسی بھیجنیاں نہیں چاہیدیاں، اس تو بعد نہ لہجہ نہیں ٹھیک ہونا، اتھے نہ فیملی نال ٹھیک ہونا، تے اساں لوکاں کی سا انہاں کھلایا ہونا، جسا گدا نہ اساں منگنے ہونے آٹے نے۔ ٹھیک ہے، حالانکہ رکشے نا کرایہ ہی 10 روپے فالتو گھننے کہ 10 و 60 روپیہ گھننے کہ جے رکشے نا کرایہ لگنا۔ تے پھر ہی اساں نا کارڈ، فون نمبر، سین سب کی کرانے۔ اس تو بعد اگر انہیں ایک بچے نے انہیں تعلیم دسنی ہے، ایک بچے نے، ایک بچہ تعلیم، اگر اتھے ٹیچر کھلتے آ، اتھے باقی سرکاری ملازم کھلتے ہیں، کیا وہ فرق نہیں پینا بچیاں نی تعلیم اپر؟ پینا، بہت زیادہ پینا۔ وہی تو پینا نا۔ پھر اگر زے ہن اگر ملازم اپنی نوکری چھوڑنا، ٹھیک ہے، اسی آٹا تے اس کھانا، اس کوئی نہ کوئی چارہ کرنا، اس آٹا کھنا ہی کسے طریقے نال۔ ٹھیک ہے، اسی کوئی ایسا سسٹم کیتا جائے کہ اے جیہا سسٹم ہے، اساں لوکاں کی جیہا گدا منگانے دا، اے نہ کیتا جائے۔ تے کوئی اتھوں ویڈیو ماڑے فونے وچ نہیں نکلی، شام جیاں فون، بلکہ راتی 10 بجے میں واپس لبھا، جے میں ہسپتال ساں، مڑی میں واپس لبھا۔ ٹھیک ہے، تے ہن میں آیا گھر، لیکن پھر میں کل پھر واپس جاساں چیک واسطے، کیاں کہ اے کافی زیادہ چوٹاں لگیاں۔ اللہ تساں دے۔ اچھا، اے گل بہت تساں مطمئن ہو، جیہڑے ایس ایچ او عبدالقدوس شاہ صاحب کاروائی کیتی، تساں مطمئن ہو؟ میں سر جی سلام انہیں پیش کرنا، حقیقت گل ہے، ماڑی پہلی دفعہ ملاقات ہوئی ہے، لیکن انہاں صحیح حق سچ نا ساتھ دتا۔ جسی آنے اتھا ایک بے جا بان لگیا سی، اسی ٹھیک ٹھاک انہاں روکیا اور ٹھیک ٹھاک انہاں آیا، اگر اے عورتاں نی ویڈیو بنانا سی، ماڑے کول کنی لوڑ۔ ٹھیک ہے، اے تھانہ سی، تساں ترے سمجھدار سو، تساں تریاں کیوں ماریا؟ تے اتھوں کیا چاہنے ہو؟ انہیں قانونی کارروائی توڑ مکمل جاسی یا بعد کوئی راضینامہ ہوسی یا کیا ہوسی؟ فی الحال مہربانی سارے جنہاں جنہاں تعاون کیتا، بہت سارے تساں ہی کیتا، قادر بھائی ہیں، باقی جتنے یوٹیوبر ہیں، صحافی حضرات ہیں، باقی بھیناں بھرا جتنے ہی ہیں، سبھاں تعاون کیتا۔ ٹھیک ہے، فی الحال پرچہ ہویا تے حالیں کیس ٹرسی۔ پارٹیاں کافی اچھنیاں کہ راضی نامہ کرو، لیکن ماڑا پھر راضی نامے نا اک تے یہی آپشن ہے کہ بھائی جی جتھا میں ماریا نے اتھا معافی منگساں۔ اس تو بعد ماڑے نقصان ہی ہویا، سم کارڈ خیر اتھا ٹٹھا سی، او میں لبھی گیا۔ میں تے جیہڑے ٹوٹی کنے بھائی اے جیہڑے کنے کی آلہ لایا ہونا سی، 60 ہزار روپے نا او آلہ سی، او میں بل ہی ماڑے کول موجود ہے، او آلہ کونی لبھا۔ اس تو بعد 1110 روپیہ ماڑے کول سی، جیہڑا میں آٹے واسطے رکھیا سی، آٹے نے، او میں نہیں لبھا۔ تے باقی ہور تساں کیا میسج دینا چاہنے ہو جیہڑے بھین بھائی سننے آ، جنہاں تساں دعا کیتی خصوصی؟ بس یہ ہے کہ حق نا ساتھ دیا کرو اور کوشش کریا کرو کوئی کہ اگر کوئی واقعہ پیش آنا، اسے لازمی طے جیاں جیا کرو، تے اس تو بعد۔ یہ گل بہت آخری کہ انگلاں ڈیمیج ہوئیاں، سوئی کوڑی ہوئی؟ اے انگل ٹوٹی ہے۔ اے انگل؟ ہاں جی۔ اللہ پاک سے تے اتھے جے لگی ہے۔ اے پچھے اے لگی ہے منہ۔ تے اے سرے زخم وی کوڑی ہوئے، پر سٹاں منہ لگے، گروڑے بنتے آ۔ اے لازمی گروڑے بنتے منہ ساڑے۔ اے گروڑے بنتے ہیں، کیاں کہ اس چھاپ لائی سی، ترے جنے ہون ایک، ٹھیک ہے، سر جی، ایک مارنا سی، دوا شروع ہوئی پینا سی۔ ٹھیک ہے، اتنے ہمارا ایک ہونا کہ سب تو چلو جی، زہیب، اس ملی پئی گیا، اس نے تو مارے تک کلامی ہوئی گئی ہے، ٹھیک ہے۔ کم نہیں سی بننا کبیر نہ مارنا، کم نہیں سی بننا شکیل نہ مارنا، یہ صرف انہاں ایک مافیا، ایک بدمعاشی ہے۔ تے کسے بندے چھڑایا کوڑی؟ بندیاں چھڑایا ہاں، ہن ایک کہہ کے اپنا دوا مارن لگا پینا سی۔ بندے نہ چھڑانا تے انہاں تے ٹوٹلی مارنے نی ٹرائی کیتی سی نا۔ چلو، مختصر جی گل کرنے، اللہ پاک دی صحت ہے، اللہ دی صحت ہے۔ تے باقی اساں وی ویورز کی یہ گل بانا چاہنے آں، جیہڑے انہاں گل پائی ہے، میں وی حق سچ انشاءاللہ پسند کرنا، حق سچ لکھنا وی پسند کرنا، دسنا وی پسند کرنا۔ تے باقی ناظرین سامنے سارا کچھ انہاں نے اپنی زبانی سنیا۔ اللہ حافظ، ٹھیک ہے جی۔ بڑی مہربانی ہے، تساں پتہ کہ اساں ہمیشہ ایک غریب واسطے آواز بلند کیتے۔ اور میں ایک تساں سارے آکھساں، یوٹیوبر، صحافی حضرات، یا لین لگی ہونی ہے 2 ہفتے اتھے تساں ڈپٹی دے دے تکی کنو کہ پلیز غریباں واسطے آواز بلند کرو اور غریباں کی چاہیے نا اپنے حق واسطے بولو۔ تساں کوئی کچھ ککھ نہیں آنا چاہیے، تساں اپنے حق واسطے بولسو، ہر سبب تساں نال بنسی اور ہر مشکل تساں نی آسان ہوسی۔ جے تساں خاموشی اختیار کرسو تے پھر اے اج مکی مار پئی یا کل کسے ہور کی پیسی۔ اس مارے اپنے حق واسطے لازمی بولو یار۔ صدر ہاں چکسواری نا، ٹھیک ہے، میں اگلی پارٹی وی گزارش ہے کرنا، اگر او اپنا موقف می سنانا چاہنے، اگر می بہتر سمجھنے موقف سنانا چاہنے، میں انہاں نی وی حاضر ہاں۔ اے نہیں کہ ماڑے پیٹی بھائی یا ماڑے نال کم کرنے، میں انہاں صدر ہاں، انہاں نے خالی سنساں۔ اور وی کوئی اگر کوئی بندہ اپنا موقف سنانا چاہنا، انشاءاللہ انہاں نی وی حاضر ہاں۔ ٹھیک ہے جی؟ بالکل، کوئی شک نہیں ہے۔ موقف تے شبر صاحب، ماڑا کہ راتی 10 بجے یہ فون رہیا۔ ٹھیک ہے، اگر ماڑے ویڈیو ہونی تے ایس ایچ او صاحب ظاہر گل ہے اتھے مکی ڈکن کہ تو عورتاں نی ویڈیو بنائی ہے۔ ٹھیک ہے، انہاں صرف ایک جھوٹ ماریا، انہاں پوری ایک پلاننگ کیتی سی، کیاں کہ انہیں پتہ سی کہ غریب آں کہ اساں آٹا غلط دین لگے آں، اساں طرفائی طرفائی انہیں آٹا دینے آں، تے جس وجہ انہیں پتہ سی کہ سارا کچھ سامنے آئی جاسی، جس وجہ تو انہاں ماڑے نال ایک کم کیتا، باقی کوئی ایسا مسئلہ نہیں سی۔ ٹھیک ہے جی، بڑی مہربانی، اللہ تساں خوش رکھے۔ بہت مہربانی۔ میں لاسٹ پر سارے شکریہ ادا کرساں، جتنے جتنے یوٹیوبر، جتنے صحافی حضرات، ایس ایچ او صاحب، اور جتنے باہر ملکاں، جتنے دوستاں یاراں رابطہ کیتا، بہت بہت تساں مہربانی، بس دعاواں یاد رکھے۔ اللہ حافظ۔ آخری ناظرین، میں وی ایس ایچ او تھانہ چکسواری عبدالقدوس شاہ صاحب نا شکر ادا کرنا، انہاں میرے پر کاروائی کیتی ہے۔ اللہ پاک انہیں خوش رکھے، اللہ پاک انہیں مزید ترقی دے، اللہ تعالیٰ اس طرح انہیں اچھیاں کاروائی کرنے نی گنجائش دے، ہمت دے۔ آمین۔